صباح النور. انا تو ماشيه للدرماتولوج باش نعمل لازر. الدنيا ظلمة خاطرني دخلت في باركينغ. ماشيه للدرماتولوج باش نعمل دونك ما séance de laser, les moustaches et donc le menton, moustache et menton. avec علاش خرجت عندي de la crème, en fait c'est de la crème anesthésiante pour la douleur. Donc توا خارجة من الباركينغ و c'est cool على خاطر اليوم الطقس مزيان. en plus il va faire bon. ديما كي نجي نعمل الماشية هذه بين الباركينغ والطبيب نبدا حاش مع الاخر خاطر عندي بلان دو كريم على وجهي. العباد يبداو يغزروا فيا. توا heureusement ça va, الكريم حطيتها بكري دونك شاحت و je sens هكا معناها que c'est déjà pas mal anesthésié. Appel en cours. Bon ça y est, انا توا في الصالة دونك راني اي لازمني نحي لا كريم دونك عندي بلان دو برودوي نوريلكم. توا لازمني نحي لا كريم الكل دونك توا قاعدة نستنى حتى الطبيب يرجع باش يحط لي ليمونات من بعد باش يعمل لي سيونس تاع لازر. Oui, mais je vais mettre ça. Ouais mais c'est pas grave. Ouais, bah, je vous dirai quand je commence. Ouais. Alors attendez, soulevez la tête. Yes. De toute façon, c'était pas déterminé. Donc voilà, les zones qu'on peut faire. Donc ça y est, كملت السيانس وتوا باش ناخد لا كريم ابيزونت باش نحط autour de enfin là où ça a été traité. Donc باش نستعمل هذه بيوديرما. Donc ça y est خرجت كيما شفتوا في ساعة خاطر avec les lunettes sur les yeux ما راه شيء و en plus étant donné que je suis sur Snapchat j'ai besoin de mes yeux. بالنسبة للوجع ما نحسش الوجع برشا خاطر جوستومون معناها هاك لي كريم انستيزيونت هذه اللي فات pour que j'évite d'avoir mal. mais بقى انه نحسوا الدولار شويه وقت اللي معناها quand ça arrive au bulbe نحس quand même la douleur شويه مش برشا mais c'est largement supportable. Combien on a tardé. C'est largement supportable vraiment معناها ça fait pas mal quoi. En fait انا نعمل les séances de laser هذم على خاطرني عندي le syndrome des ovaires polykystiques et malheureusement كنت عندي beaucoup de poils qui poussaient. Vraiment مانيش مستحملة جملة معناها de voir des poils tous les 2 jours هكا يطلعوا en plus طويل وخشان. انا نحي منها 2 jours plus tard il y en avait un autre. دونك قررت باش نلوج معناها un bon dermatologue باش نعمل des séances de laser ولقيتو هذا. دونك عملت devis. هي السيانس juste pour le menton ب 60€ ou les moustaches 20€. 60 هوني و 20 لنا donc ça fait 80€ la séance. Ma madame y a عندي le syndrome des ovaires polykystiques, عندي une prise en charge de la sécurité sociale. Sécurité sociale, oui, me rembourse la moitié des frais. Donc finalement 40€, ça va, c'est carrément correct. Et au moins نرتاح une fois pour toutes على خاطر بالحق surtout نحنا البنات les poils مذابينا ما عندناش. Alors quand c'est sur le visage c'est pire.
دونك انا توا راجعه للباركينغ باش ناخذ كرهبتي ونروح للدويره وكهو نوصل للدار نعمل نزيد معناها نصور ونقول لكم نحكي لكم شويه دونك على لي زوفير بوليكيستيك معناها لو سيندروم. Donc voilà, شفتوا plus ou moins السيانس كيفاش تعدات. كيما قلت لكم étant donné مشكلة التليفون وكل ما نجمت نعمل كان على سناب شات. دونك voilà حكيت لكم علاش وكيفاش وقداش اكسيتيرا اكسيتيرا. Et توا باش نحكي لكم دونك على لو سيندروم دي اوفير بوليكيستيك. قبل كل شيء نحب نقول اللي انا مانيش طبيبه مانيش اكسبيرت ما عندي aucune compétence معناها ميديكال جوست باش نحكي لكم بارابور على مون اكسبيريونس بيرسونيل والحاجات اللي تعلمتهم من الطب نتاعي افورس معناها دو دافوار ا فيفر مع الحاجه هذه نتعلموا مالوروزمون نتعلموا. دونك En fait, généralement on diagnostique le syndrome des ovaires polykystiques في حالات معينة مثلا وقت اللي تحب تجيب صغير et ça ne fonctionne pas وإلا après plusieurs fausses couches يولي الطبيب معناها باش تعطي une série d'examens à faire وإلا تمشي للطبيب نتاعك et معناها petit à petit on se rend compte et les femmes a des symptômes donc يولي كيف كيف يعطيك une série d'examens. انا باش نحكي لكم دونك على الكام تاعي. مشيت للجينيكولوج نتاعي وكنت عندي plusieurs de ces symptômes. Donc عطاتني plusieurs examens à faire, bilan sanguin, عملت hystéroscopie. Donc hystéroscopie c'est une petite caméra معناها تدخل في اليوتيروس باش تشوف كان لي ترومب مسدودين والا لا. وعملت échographie pelvienne باش نشوفوا donc l'état des ovaires et c'est là اللي شفنا اللي فما plusieurs petits kystes على les ovaires. المشكل في السندروم دي اوفير بوليكيستيك انه ما فماش un traitement spécifique ليه mais on peut traiter les symptômes liés à ce syndrome. من les symptômes نتاع les ovaires polykystiques هما برشا. bien évidemment فما المشكله نتاع باش واحد يجيب صغير. فما مشكله لي سيكل دونك دي سيكل تري irréguliers تنجم تقعد حتى 7 ولا 6 ولا 7 شهور من غير ما تجيك البيريود نتاعك. فما زاد البروبليم نتاع لابو des problèmes d'acné qui surviennent وانت عمرك 30 سنه. والا فما زاد لاكانتوزيس نيغريكان بلايص هكا في بدنك تولي الكولور نتاعهم غامقه مثلا لي زيسيل والا الرقبه والا انتر لي كويس. هذه سي une surproduction d'insuline في البدن. فما مشكلة الشعر دونك سواء معناها يتيحولك برشا شعر ولا بالعكس يوليو يطلعوا برشا كيما سايتي لو كام تاعي وهذاك علاش دونك جو في سي سيونس ديبيلاسيون ليزر. et فما زاد مشكلة السمن l'obésité qui survient chez à peu près 50% des femmes qui ont le syndrome هذا نتاع les ovaires polykystiques. انا مالوروزمون معناها السيمبتوم الكل جاوني et في الوقت الحاضر ما نجمش je ne peux pas les traiter على خاطر je traite une hyperthyroïde et donc du coup مادام التيرويد ما هيش ستابل ما نجمش نعمل حاجه اخرى. دونك نستنى حتى السيد المحترم التيرويد هكا يقول لي سي بون سافا ومعناها يسو ستابيليز ومن بعد on peut envisager des traitements. Généralement lorsqu'on سامحوني en fait كنت في حاجة أخرى. Lorsqu'on diagnostique le syndrome des ovaires polykystiques donc c'est ce que le gynécologue نتاعي حابة تعمل باش تعطيني un traitement hormonal. مي فما عملية أخرى خاطر en fait بدلت الجينيكولوج et وليت suivi par un professeur هوني. Donc, femme a une opération qui s'appelle le drilling ovarien et qui consiste à faire, ça consiste à percer des trous fait les ovaires pour libérer des follicules. العملية هذه تتعمل sous anesthésie générale في نهارتها معناها تطرف الصباح تخرج في العشية. Et généralement العملية هذه تمشي une fois sur deux معناها تصير grossesse من بعد العملية هذه
حسب ما قال لي au bout de 3-4 mois et ça vient donc une fois sur 2. Voilà pour le drilling ovarien. Après, qui m'a raconté comme c'est un syndrome, c'est une maladie qui survient ما غير ما نفهموا علاش وما عندهاش حسب ما نعرف انا حتى لتو une cause bien spécifique. دونك تجي نجي لاي وحده معناها كو سوسوا انتوما ان شاء الله باللطف معناها ما يجيكم حتى شيء وتبداو لاباس بيكم وما عندكم حتى شيء مي فوالا معناها سا بو سورفينير. تجم صاحبتكم دوبي دي زاني معناها تعرفوها وكل وعندها السندروم هذا وما في بالكمش ولا حتى هي ما في بالهاش. دونك ان فيت فما باش حاجات يوريو السندروم هذا ما غير ما نعرفو. دونك كانكم معناها عندكم دي كيستيون بارابور à un des symptômes معناها كان تشوفوا اللي عندكم plusieurs symptômes هكا والا معناها vous voulez vous poser la question, n'hésitez pas à aller voir un médecin وباش تسالوه وباش تعملوا donc des examens على خاطر مشكله السندروم des ovaires polykystiques c'est que voilà معناها كي تبدا تحب تجيب صغير وما تفهمش علاش صغير ما جاش وما لقيت له حتى غيزون تجم تكون الغيزون هي كيما تجم تكون اي غيزون اخرى مي ça serait bien enfin c'est bien d'écarter des raisons et de pouvoir avancer. Donc voilà بالنسبة للسندروم des ovaires polykystiques. أنا حبيت نعمل الفيديو هذه من غير مكياج من غير حتى شيء باش نوريلكم معناها باش نوريلكم أنا مريم بالسندروم هذا نعيشه كل يوم. الحمد والشكر لله لاباس. معناها واحد ملازموش يحشم. انا ما نحشمش على خاطر وجهي تهلك بارابور قبل والا على خاطر خذيت 20 كيلو بارابور على قبل والا حاجات كيما هذم. انا سي كاي شوز كو جو نو ميتريز با كهو معناها بدني هو هكا عمل. دونك لازمني نتعامل مع بدني ونعيش بدني هكا ونحمد ونشكر ربي على خاطر يا بير معناها يا فريمون بير. الحمد لله جات معناها في حاجه ولا حاجتين كيما هكا. Aujourd'hui on a la chance معناها d'avoir des établissements hospitaliers avec de très bons médecins, de très bons professeurs وعندنا des médecins تحفونين على الاخر que ce soit في فرنسا ولا في تونس. انا قعدت سنين ربي نلوج على des bons médecins وقت اللي qui كنت في تونس il y en avait vraiment beaucoup de très bons. Donc هذه petite parenthèse mais voilà ما لازمناش نحشموا على حاجات كيما هذم على خاطر اي وحده معناها تنجم تعيش بيه. و جو تروف معناها que c'est très important de pouvoir en discuter هكا entre نساء معناها عندهم نفس المشكل على خاطر مثلا انا نجمت نتعرف على des médecins compétents ونجمت معناها نحكي على البروبليم هذا مع ناس عندهم نفس المشكله وعندهم نفس الاحساس للبروبليم هذا وكي تحكي معهم يفهموك وتفهم. Donc ça c'est super important. Donc voilà حتى كان معناها وإن شاء الله comment vous dire je ne le souhaite vraiment à personne. أما كانك أنت توا قاعدة تتفرج وعندك نفس المشكلة vraiment n'hésite pas إجا معناها نحكي on échange on discute وكل. كان تحب معناها كان عندك أسئلة تنجم تسألهم لي مي معناها المستحسن تمشي تشوف طبيب. et voilà donc هذه الفيديو اللي حبيت نعملها على سندروم دي اوفير بوليكيستيك. ما تحشموش ما فهمش على شنو تحشموا على خاطركم فوالا vous subissez حاجه ما que vous contrôlez pas. انا فوالا ميهمنيش دبدوبه وعندي دو لاكني و كهو ما نعرفش باش نعمل ميسالش. الحمد لله شكرا لله صح. بون من قبيله نهتري ما عرفتش كيفاش نكمل هالفيديو. جوست معناها حبيت نقول لكم لي بروبليم هذوما معناها ولا اي بروبليم فيمينا il faut pas hésiter à en parler. au contraire معناها كان انا وياك عندنا نفس المشكله نجمو نحكيو on peut s'échanger هكا des trucs des astuces des adresses نتاع des bons médecins نجمو فوالا نجمو on partage on discute خاطر انا وياك عندنا نفس المشكله دونك باش نفهموا بعضنا اكثر.
دونك n'hésitez pas à m'en parler كانكم معناها عندكم نفس السندروم هذا كان عندكم نفس السندروم والحمد لله شكر لله جبتوا صغار كيف احكيو كان نعرفش معناها اي حاجه تجموا تحكيوا عليهم تجموا تجيو تحكيوا معايا مرحبا بكم وان شاء الله الفيديو هذه مش عجبتكم مي جبت لكم هكا اون انفورماسيون على حاجه ممكن ما كنتوش تعرفوها والا تعرفوها مي مش برشا والا عايشين بها و vous aviez besoin هكا باش تعرفوا اللي ماكمش وحدكم. Donc Inch'Allah la vidéo elle aura eu une utilité. Donc merci beaucoup d'avoir regardé cette vidéo. Ou Inch'Allah ma jeune j'ai comme haja plus sympa et plus fun et plus quoi. Voilà. À bientôt.